وما أرسلناك إلا رحمة للعالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك مۆمىن مۇسۇلمان قېرىنداشلار. ھەممىڭلارغا ئاللاھ تائالانىڭ سالامى، رەھمىتى ۋە بەرىكىتى بولسۇن. ھايات رەھبىرى ھەزرىتى مۇھەممەد ئەلەيھىسسالام دېگەن پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بۈگۈنكى تۆتىنچى سانىنى كۆرۈۋاتىسىلەر. بۈگۈنكى تېمىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بوۋىسى ئىسمائىل ئەلەيھىسسالام ۋە دادىسى ئابدۇللانىڭ قۇربانلىق قىلىنىش ۋەقەسىنى ئاڭلىتىمىز. بىز ئۆتكەن ھەپتىدىكى دەرسىمىزدە ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللا تائالانىڭ ئەمرى بىلەن ئايالى ھەزرىتى ھاجەر ئانىمىز بىلەن ئېمىۋاتقان بالىسى ئىسمائىلنى مەككىگە ئەكېلىپ قويۇپ قويۇپ كەتكەنلىكىنى بايان قىلغانىدۇق. ئىسمائىل ئەلەيھىسسالام مەككىدە چوڭ بولدى ۋە مەككىگە كۆچۈپ كەلگەن جۇرھۇم قەبىلىسىنىڭ ئارىسىدا ئۆسۈپ يېتىلدى، ئەرەبچىنى ئۆگەندى. ئىسمائىل ئەلەيھىسسالام چوڭ بولۇپ، ئىنساننىڭكى شۇنداق مەستلىكىنى كەلتۈرىدىغان، قانداق ئىشقا بۇيرۇسا، ئۇ ئىشنى قىلالايدىغان ياشقا يەتكەن ۋاقتىدا، ئاللاھ تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئوغلى ئىسمائىلنى قۇربانلىق قىلىشنى بۇيرۇدى. ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە ئىنسانلارنى نېمە ئۈچۈن ياراتقانلىقىنى بايان قىلىپ، وما خلقت الجن والإنس إلا ليعبدون. مەن ئىنسانلار بىلەن جىنلارنى پەقەت ماڭا ئىبادەت قىلسۇن ئۈچۈن ياراتتىم دەيدۇ. ئىبادەت قىلىش دېگەن ئاللاھ تائالاغا بويسۇنۇش، ئاللاھ تائالانىڭ بۇيرۇغانلىقلىرىنى جانى-دىل بىلەن ئىجرا قىلىش، ھېچقانداق ئاللانىڭ ئەمرىگە خىلاپلىق قىلماسلىق دېگەن بولىدۇ. ئاللاھ تائالا يەنە ئىنسانلارنى بۇ دۇنياغا ياراتقانلىقىنى ۋە بۇ دۇنيادا مەلۇم مۇددەت بېرىلگەن ئۆمرىدىن كېيىن ئۆلۈم بىلەن بۇ دۇنيادىن كېتىدىغانلىقىنى، بۇ ئىشنىڭ نېمە ئۈچۈن مۇشۇنداق بولىدىغانلىقىنى بايان قىلىپ، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. ئاللاھ تائالا ئۆلۈمنى ۋە ھاياتلىقنى سىلەرنىڭ قايسىڭلار ياخشى ئىش قىلىدۇ، ئىشنى ئەڭ ياخشى، ئەڭ پۇختا قىلىدۇ، شۇنى سىناش ئۈچۈن ياراتتى دەيدۇ. دېمەك، ئىنسانلارنىڭ بۇ دۇنياغا يارىتىلىشى، بۇ دۇنيادا مەلۇم مۇددەت بېرىلگەن ئۆمرى بويىچە ھايات كەچۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئۆلۈم دېگەن بىر ئىش بىلەن بۇ دۇنيادىن كېتىشىنىڭ ھېكمىتى ۋە بۇنىڭ سەۋەبلىرى ئىنسانلارنىڭ مۇشۇ دۇنيادا ئۆزىنىڭ ياراتقۇچىسى بولغان ئاللاھ تائالانى تونۇپ، ئاللاھ تائالانىڭ بۇيرۇغانلىرىنى ئىجرا قىلىشتىن ئىبارەت. بۇنى كىم ياخشى ئىجرا قىلىدۇ، كىم ئىجرا قىلمايدۇ، بۇنى سىناش ئۈچۈن ئاللاھ تائالا بىزگە بۇ دۇنيادا مەلۇم مۇددەت ئۆمۈر بەردى. بۇ ئۆمرىمىز ئىچىدە قىلىدىغان ئىشىمىز، ھەرىكىتىمىز، سۆزلىرىمىز، ئەگەر ئاللاھ تائالانىڭ بۇيرۇغىنى، پەيغەمبەرنىڭ كۆرسەتكىنى بويىچە بولسا، ئۇ چاغدا بىز سىناقتىن ئۆتكەن بولىمىز. ئەگەر قىلغان ئىش ھەرىكەتلەر ئۆز خاھىشى، نەپسى شەيتاننىڭ ئارقىسىغا كىرىپ، خالىغانچە ئىش قىلىش، ئاللانىڭ ئەمرىگە ئىتائەت قىلماسلىق، ئاللانى تونۇماسلىق بولسا، ئۇ چاغدا سىناقتىن ئۆتەلمىگەن بولىدۇ. ئەمدى ئاللا تائالا بۇ سىناقتا ئۆزىگە ئەڭ يېقىن بولغان بەندىلىرىنى ئېغىر ئىشلار بىلەن سىنىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەدىستە، ئىنساننىڭ، مۆمىنلەرنىڭكى بېشىغا كېلىدىغان سىناق ئۇنىڭ ئاللاھ تائالاغا بولغان يېقىنلىق دەرىجىسىدە بولىدۇ. يەنى قانچىكى ئاللاغا يېقىن بولغان كىشىنىڭ سىنىقى ئېغىر بولىدۇ. ئۇلار شۇ سىناقتىن ئۆتەلەيدۇ. ئۇندىن كېيىن تېخىمۇ يۇقىرى دەرىجىگە چىقالايدۇ، دېگەن. دېمەك، ئاللاھ تائالا بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ خەلىلى، ئەڭ يېقىن دوستۇم دەپ دوست تۇتقان. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئەۋلادىدىن پەيغەمبەرلەرنى چىقارغان. ئىبراھىم ئەلەيھىسسالامنى دۇنيا ۋە ئاخىرەتتە شۇنداق ياخشى، سالىھ كىشىلەردىن قىلغان، ئۇلۇغ مەرتىۋىلىك قىلغان. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مەرتىۋىسى شۇنداق ئۇلۇغ بولغان ئىكەن، ئۇنىڭ ئىمتىھانىمۇ شۇنداق ئېغىر بولدى ۋە بەندىچىلىك، يەنى ئاللاھ تائالانىڭ ئەمرىگە بويسۇنۇش دېگەننىڭ قانداق ئىكەنلىكىنى ئىنسانلارغا كۆرسەتتى، بىزگە ئۈلگە قىلدى. شۇڭا ئاللاھ تائالا پۈتۈن بەندىلەرنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنىدا دەيدۇ. بىزنىڭكى ئۇيغۇرچىدا مەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىدە دېگىنىمىز شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنىدا دېگەنلىك بولىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دىنى ھەنىف، ھەق دىن ئىدى، تەۋھىد دىنى ئىدى. ئۇنىڭدىن كېيىن كەلگەن پەيغەمبەرلەر ھەممىسى شۇ دىننى تەشۋىق قىلىپ كەلگەن. مۇھەممەد ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادلىرىدىن ئەڭ ئاخىرقى پەيغەمبەر. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئەمدى ئىمتىھانىنىڭكى ئېغىرلىقىنى دېدۇق. ئۆتكەن ھەپتىمۇ ئاللاھ تائالانىڭ ئەمرىگە ئىتائەت قىلىپ، ئېمىۋاتقان بالىسى بىلەن ئايالىنى ھېچ ئادىمىزات ياشىمايدىغان، ھېچقانداق يا سۇ، يا يېمەك، ھېچقانداق نەرسە يوق بىر يەرگە ئەكېلىپ تاشلاپ قويۇشنى بۇيرۇغاندا، ئەمرىگە ئىتائەت قىلىپ، ئەشۇ يەرگە ئەكېلىپ تاشلاپ قويغىنىنى بايان قىلغان ئىدۇق. بۈگۈن ئەمدى ئۇ بالا چوڭ بولۇپ يېتىلگەندىن كېيىن، ئاللاھ تائالا يەنە ھەم ئىبراھىم ئەلەيھىسسالامنى، ھەم ئىسمائىل ئەلەيھىسسالامنى، ھەم ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئايالى، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئانىسى ھەزرىتى ھاجەر ئانىمىزنى سىناش ئۈچۈن بۇ بالىنى قۇربانلىق قىلىشنى بۇيرۇدى. ئاللاھ تائالا بۇ ئىمتىھاننى، بۇ سىناقنى تېخىمۇ ئېغىرلاشتۇرۇش ئۈچۈن ئۇنى جەبرىئىل ئەلەيھىسسالامنى ئەۋەتىش ئارقىلىق ئوچۇق ۋەھيى بىلەن بۇيرۇماستىن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ چۈشىدە ئوغلىنى قۇربانلىق قىلىپ چۈشەش ئارقىلىق بۇيرۇدى. پەيغەمبەرنىڭ چۈشى ھەق، پەيغەمبەرنىڭ چۈشىدە بۇيرۇلغان ئىشمۇ ئوڭىدا بۇيرۇلغاندەك ئاللانىڭ ئەمرى، ئىجرا قىلىشقا تېگىشلىك مۇھىم ئىش. ئىبراھىم ئەلەيھىسسالام چۈشىدە ھەزرىتى ئىسمائىلنى، ئوغلىنى قۇربانلىق قىلىپ چۈشۈرگەندىن كېيىن، ئۇنىڭ ئاللاھ تائالانىڭ ئەمرى ئىكەنلىكىنى، ئوغلىنىڭ قۇربانلىق قىلىشى كېرەكلىكىنى بىلىپ، مەككىگە كەلدى. مەككىگە كەلگەندىن كېيىن، ئىبراھىم ئەلەيھىسسالام ئوغلىنى قۇربانلىق قىلىش ئۈچۈن قۇربانلىق قىلىدىغان جاي مىنادا مۇئەيسىم دېگەن جايدا قۇربانلىق قىلىنىدۇ. شۇ يەرگە بالىسىنى ئېلىپ بېرىش ئۈچۈن ھەزرىتى ھاجەرگە ئەھۋالنى ئۇقتۇرۇپ، «بالىڭىزنى تەييارلاڭ، مەن ئاللانىڭغا قۇربانلىق قىلغىلى ئېلىپ بارىمەن» دېدى. ھەزرىتى ھاجەر ئانىمىز، «ئۆزىڭىزنىڭ بالىسىنى ئۆزىڭىز ئۆلتۈرەمسىز، بالىنى قانداق بوغۇزلايسىز؟» دېمەستىن، «ئاللانىڭ ئەمرى بولغان بولسا، مەن بۇنىڭغا سەۋر قىلىمەن» دەپ، بالىسىنى تەييارلاپ، چىرايلىق كىيىملىرىنى كىيگۈزۈپ، قۇربانلىققا ھازىر قىلىپ، ئىبراھىم ئەلەيھىسسالامغا بەردى. ئىبراھىم ئەلەيھىسسالام ھەزرىتى ئىسمائىل ئەلەيھىسسالامنى ئېلىپ، قۇربانلىق قىلىدىغان يەرگە ئېلىپ ماڭغاندا، شەيتان بۇلارنى ئازدۇرۇشقا ئۇرۇنغان. «سەن نېمىشقا چۈشۈڭگە كىرىپ، ئوغلۇڭنى قۇربانلىق قىلىمەن دەيسەن؟ بەلكى ئاللاھ تائالا ئۇنداق قىلىشقا بۇيرۇمىغاندۇ؟» دېگەن ۋاقتىدا، ئۇ چاغدا شەيتان ئىنسان شەكلىدە ئوچۇق كۆرۈنەتتى كۆزىگە. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇنىڭغا تاش ئېتىپ، «سەن شەيتانسەن، مېنى ئاللانىڭ ئەمرىدىن توسۇشقا ئۇرۇنۇۋاتىسەن، مەن ساڭا ئىشەنمەيمەن» دەپ تاش ئېتىپ قوغلىۋەتكەن. شۇڭا شەيتانغا تاش ئاتىدىغان، ھەج قىلغانلار شەيتانغا تاش ئاتىدىغان يەر، ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئازدۇرغىلى كەلگەن ۋاقتىدا تاش ئاتقان يەر. ئۇ يەردە ھاجىلار ھازىرمۇ تاش ئاتىمىز. بۇنىڭ مەنىسى شەيتاننىڭغا ئەمەل قىلماسلىق، شەيتاننىڭ ئارقىسىغا كىرمەسلىك، شەيتاننىڭ بىزگە ۋەسۋەسىلىرىگە ئىتائەت قىلماسلىق، ئۇنى قوغلاشنىڭكى كېرەكلىكىنى بىلىمىز ۋە شۇنى بىر سەمبول، بىر سىمۋول شەكلىدە ئادا قىلىمىز. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ قۇربانلىق قىلىدىغان يەرگە، مۇئەيسىمگە بارغۇچىلىك ئوغلىغا بىر نەرسە دېمىدى. ئۇ يەرگە بارغاندىن كېيىن ئوغلىغا، ئەي ئوغلۇم، مەن سېنى چۈشۈمدە قۇربانلىق قىلىپ چۈشەپتىمەن. ئەمدى بۇنىڭغا سەن نېمە دەيسەن، قانداق قارايسەن؟ دېدى. ئىسمائىل ئەلەيھىسسالام دادىسى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ چۈشىنىڭ ھەقلىكىنى، ئاللاھ تائالانىڭ ئۇنىڭغا ئۆزىنى قۇربانلىق قىلىشنى بۇيرۇغانلىقىنى بىلىپ، سەن بۇيرۇغىنىڭنى قىلغىن، ئاللاھ تائالا بۇيرۇغان بولسا بۇيرۇلغان ئىشنى ئىجرا قىلغىن، مەن بۇنىڭغا سەۋر قىلىمەن، دېدى. بۇ يەردە، ۋاي دادا، سەن مېنىڭ دادام تۇرساڭ، مېنى قانداق ئۆلتۈرىسەن؟ دەپ يىغلاپ، ئۇنىڭغا نېمە قىلىپ، قارشى چىقىپ تۇرمىدى. بۇ يەردە بۇ ئىسمائىل ئەلەيھىسسالاممۇ ئىمتىھاندىن ئۆتتى. چۈنكى بىز ھازىر بۇ ۋەقەنىڭكى ئاخىرسىنى بىلىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىزگە ئانچە بەك ئېغىر تۇيۇلمايدۇ. لېكىن ئىسمائىل ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئانىسى ھەزرىتى ھاجەر بۇ ۋەقەنىڭ ئاخىرسىنى بىلمەيتتى. ئاللاھ تائالانىڭ ئوغلىنى قۇربانلىق قىلىشنى بۇيرۇغانلىقىنى ۋە ئۇنى بوغۇزلاپ قۇربانلىق قىلىدىغانلىقىنى بىلەتتى. ۋە شۇنىڭغا ئاتلانغان. ئىسمائىل ئەلەيھىسسالاممۇ ئۆزىگە بىر پىدىيە كېلىدىغانلىقىنى بىلمەيتتى. ئۆزىنىڭ ئاللاھقا قۇربان بولۇپ ئۆلىدىغانلىقىنى بىلەتتى، شۇنى ھېس قىلغان ۋە مەن ئاللا ئۈچۈن جېنىم پىدا دەپ ئاللانىڭ ئەمرىگە بويسۇنغان. ئىبراھىم ئەلەيھىسسالاممۇ بالىسىنى ئۆز قولى بىلەن پىچاق بىلەن بوغۇزلاپ قۇربانلىق قىلىش دېگەن قانداق ئېغىر ئىش. مۇشۇنداق بىر ئېغىر ئىشنى ئاللاھ تائالادىن يەڭگىللىتىپ بېرىشنى سورىمىدى. ئاللاھ تائالاغا دۇئا قىلىپ، مېنى باشقا ئىشقا بۇيرۇغىن، ئوغلۇمنى قۇربانلىق قىلىشقا بۇيرۇمىغىن دېمىدى. ئاللاھ تائالانىڭ ئەمرىنى قانداق بۇيرۇغان بولسا، شۇنداق ئىجرا قىلىشقا ئاتلاندى. دېمەك، بۇ يەردە بىز يۇقىرىدا ئوقۇغان ئىنساننى ئاللاھ تائالا ئىبادەت قىلىش ئۈچۈن بۇيرۇغانلىقىنى، بۇ دۇنيادىكى سىناقتىن ئۆتەش كېرەكلىكىنى بىلىمىز. بۇ يەردىن بىز ئالىدىغان دەرسىمىز، ئىبادەت دېگەننىڭ قانداق بولىدىكەن؟ ئاللاھ تائالاغا بويسۇنۇش دېگەن قانداق بولىدىكەن؟ ئۇنى ئۆگىنىمىز. ئاللاھ تائالاغا بويسۇنۇش نەپسىمىزگە ئېغىر كەلمەيدىغان، بىز قىلالايدىغان، نامازغا ئوخشاش، روزىغا ئوخشاش ئىشنى قىلىپ قويۇپ، ئەمما نەپسىمىزگە ئېغىر كېلىدىغان، ئاللاھ يولىدا جىھاد قىلىشقا ئوخشاش، ئاللاھ يولىدا قۇربان بېرىشكە ئوخشاش، مال-مۈلكىمىزنى ئاللاھ يولىدا خەجلەشكە ئوخشاش، مۇنداق ئېغىر ئىشلارغا كەلگەندە، بۇنى قىلالمايتتىم دەپ باش تارتىش، بۇ بەندىچىلىكنىڭ ئەمەسلىكىنى، بەندىچىلىك دېگەن ئاللاھ تائالاغا قۇل بولۇش، قۇلچىلىق دېگەن ئاللانىڭ ئەمرى نېمە بولسا، شۇنى ئىجرا قىلىش كېرەكلىكىنى بىزگە ئۇقتۇرىدۇ. بۇ ۋەقەدىن بىز مۇشۇ دەرسلەرنى ئالىمىز. مانا ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئوغلىغا شۇنداق ئۇقتۇرغاندىن كېيىن، ئوغلى، مەن سەۋر قىلىمەن، سەن بۇيرۇلغىنىڭنى قىلغىن، يەنى مېنى ئۆلتۈرگىن دېگەندىن كېيىن، ئىبراھىم ئەلەيھىسسالام ئوغلىنى بوغۇزلاش ئۈچۈن يەرگە ياتقۇزدى. قۇرئانى كەرىمدە ئوغلىنى يەرگە يۈزىچەككە ياتقۇزدى دەيدۇ. مۇشۇ ئوغلىنى ياتقۇزدى دېگەن يەرگىچىلىك قۇرئانى كەرىمدە ئايەتتە ئوچۇق بايان قىلىنغان. قالغان باشقا رىۋايەتلەردە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئوغلىنى بوغۇزلاش ئۈچۈن ئوغلىنىڭكى گېلىنى پىچاق سۈرگەنلىكىنى، لېكىن پىچاقنىڭ دەرھال كەسمىگەنلىكىنى بايان قىلىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئاللانىڭ ئەمرىنى ئىجرا قىلىش ئۈچۈن ئوغلىغا شۇنداق مېھرىبان تۇرۇقلۇق، پەقەت ئاللاغا ئىتائەت قىلىش يۈزىسىدىن ئوغلىنىڭ ياتقۇزۇپ، ئۇنىڭ بوينىغا، گېلىغا پىچاق سۈرگەنلىكى ئىنسانغا ئاللاغا بولغان ئىخلاسىنىڭ قانچىلىك ئۈستۈنلۈكىنى، ئاللاغا بولغان ئىمانىنىڭ قانچىلىك كۈچلۈكلۈكىنى، ئاللانىڭ ئەمرىگە قىلچە تەۋرەنمەيدىغانلىقىنى كۆرسىتىدۇ. بۇ بىزگە ئۈلگە. ئىبراھىم ئەلەيھىسسالام ئوغلىنىڭ گېلىغا پىچاق سۈرگەندىن كېيىن، پىچاق كەسمەي تۇرغاندا، جەبرىئىل ئەلەيھىسسالام كەلدى. ئاللا تائالانىڭ سالامىنى يەتكۈزدى. ئاللا، سەن ئىمتىھاندىن ئۆتتۈڭ، چۈشۈڭنى ئەمەلگە ئاشۇردۇڭ. ئەمدى سەن ئوغلۇڭنى قويۇپ، ماۋۇ قوچقارنى قۇربانلىق قىلغىن، دەپ جەننەتتىن بىر قوچقارنى ئېلىپ كەلدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالامنى قويۇپ، قوچقارنى بوغۇزلىدى. شۇنىڭ بىلەن قوچقارنى قۇربانلىق قىلدى. مانا، ئاللا تائالاغا چىن ئىخلاس بىلەن تەۋرەنمەستىن ئاللانىڭ ئەمرىنى ئىجرا قىلغانلىقنىڭ نەتىجىسى. بۇنىڭ نەتىجىسىدە ئىسمائىل ئەلەيھىسسالاممۇ ساق قالدى. ئىبراھىم ئەلەيھىسسالاممۇ ئىمتىھاندىن ئۆتتى. ئىسمائىل ئەلەيھىسسالاممۇ ئىمتىھاندىن ئۆتتى. ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئانىسى ھەزرىتى ھاجەرمۇ ئىمتىھاندىن ئۆتتى. بۇلار ئاللانىڭ سىنىقىدىن ئۆتەپ، ئىخلاسلىق، ھەقىقىي بەندە ئىكەنلىكىنى ئىسپاتلىدى. ئاللا تائالا بۇ ئۈچ كىشىنىڭ مۇشۇ ئىخلاسىنى، مۇشۇ ئەقىدىسىنىڭ كۈچلۈكلۈكىنى تا قىيامەتقىچە بىزگە ئەسلىتىش ئۈچۈن ھەج قىلىشنى پەرز قىلىپ، ھەج قىلغانلارنىڭكى ھەرەمدە مۇشۇ كىشىلەرنىڭ قىلغان ئىشىنى قىلىشنى بۇيرۇدى. كەبىنى تاۋاپ قىلىش، ساپا مەرۋىدە سەئي قىلىش، مىناغا چىقىش، شەيتانغا تاش ئېتىش، ئۇ يەردە قۇربانلىق قىلىش، مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسى ھەجنىڭكى ئەمەللىرى. بۇ ئىشلارنى قىلغاندا، ھەر بىر ئىشنى قىلغاندا، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ ئىشلىرىنى، ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى قانداق تەسلىم بولغانلىقىنى، ھەزرىتى ھاجەرنىڭ ئاللانىڭ ئەمرىگە قانداق تەسلىم بولغانلىقىنى ئەسلىشىمىز ۋە بەندىچىلىك دېگەن، قۇلچىلىق دېگەن قانداق بولىدىكەن، ئاللاغا قانداق ئىتائەت قىلىش كېرەككەن، بۇنى بىلىشىمىز لازىم. شۇنىڭ ئۈچۈن مانا بۇ ۋەقەلىكنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىزگە چۈشەندۈردى. ئەمدى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادىدىن كەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دادىسى ئابدۇللا. بۇنىڭغا كەلسەك، بۇمۇ قۇربانلىق قىلىنىشقا تەييار قىلىنغان، كېيىن بۇنىڭغا پىدىيە قىلىنغان بىر زات. مەككە، بىز يۇقىرىدا ئۆتكەنكى ھەپتىدىكى دەرستە دېگەن ئىدۇق، ئاللا تائالا ھەزرىتى ھاجەر ئانىمىز بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى قاتتىق ئۇسساپ كەتكەن ۋاقتىدا زەمزەم سۈيىنى چىقىرىپ بەرگەن ئىدى. ئۇ يەردىن ئۆتكەن كارۋانلار جۇرھۇم قەبىلىسى كېلىپ يەرلەشكەن ئىدى. ئۇلار شۇنىڭ بىلەن مەككە بىر ئادەم ياشايدىغان شەھەرگە ئايلانغان ئىدى. بۇ جۇرھۇم قەبىلىسى بىر نەچچە ۋاقىتتىن كېيىن، يەنى بىر نەچچە يۈز يىلدىن كېيىن بۇ نېمىگە، خۇزائە قەبىلىسى بىلەن ئۇرۇشۇپ، يېڭىلىپ قالدى. يېڭىلىپ قالغاندىن كېيىن بۇلار مەككىنى تاشلاپ چىقىدىغان ۋاقتىدا زەمزەم قۇدۇقىنى تۇندۇرۇۋېتىپ، ئۇ يەرگە ھەر خىل نەرسىلەرنى تاشلاپ، سۇ چىقمايدىغان قىلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن كەتكەن. خۇزائە قەبىلىسى مەككىگە كېلىپ، مەككىنى باشقۇرۇپ قىلغان بولسىمۇ، زەمزەم سۈيىنىڭ بارلىقىنى بىلمەيتتى. ئۇلار، شۇنىڭ بىلەن بۇ مەككە خەلقى كېيىن كەلگەن ئەۋلادلار ئۇ يەردە بىر زەمزەم دەيدىغان بىر قۇدۇقنىڭ بارلىقىنى، ئۇ يەردىن بىر سۇ چىقىدىغانلىقىنى ئۇنتۇپ كەتكەن. مەككىنىڭ خەلقى يىراق يەرلەردىن تۇلۇم بىلەن سۇ توشۇپ، شۇنىڭ بىلەن سۇ ئېھتىياجىنى قامدايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بوۋىسى ئابدۇلمۇتتەلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغۇلۇشتىن بىر نەچچە يىل ئىلگىرى ئابدۇلمۇتتەلىپ چۈشىدە شۇ كەبىنىڭ ئالدىدا ئۇخلاۋاتقان چېغىدا ئەشەدىن بىر قۇدۇق كولاش كېرەكلىكىنى چۈشىدە كۆرىدۇ. سۇ چىقىدىغانلىقىنى. بۇنى ئارقا-ئارقىدىن ئۈچ كېچە ھەر كۈنى بۇ قۇدۇق كولاش بۇيرۇقىنى كۆرگەندىن كېيىن، ئوغلى ھارىس بىلەن ئەشەدىن، چۈشىدە كۆرسىتىلگەن يەردىن كولاپ، قۇدۇق مۇشەدە سۇ چىقىدىكەن دەپ كولاشقا باشلايدۇ. بۇنى كولاشقا باشلىغان ۋاقتىدا مەككىنىڭ خەلقى بۇلارنى نېمە قىلىۋاتىسىلەر دەپ دېگەندىن كېيىن، مەن چۈشۈمدە كۆردۈم، مۇشەدىن سۇ چىققاننى كۆردۈم، شۇڭا مەن بۇ يەرنى كولاۋاتىمەن. مۇشەدىن سۇ چىقىپ قالسا، بىز مەككە، بىزنىڭ ھاياتىمىز تېخىمۇ ياخشى بولىدۇ دېگەن ۋاقتىدا، مەككە خەلقى بۇلارنى زەڭلىك قىلىپ، بۇ يەردە سۇ نېمە ئىش قىلىدۇ؟ سەن بىر چۈشكىنىڭ ئارقىسىغا كىرىپ، مۇشۇ ئەخمەقلىق قىلىپ، مۇشۇنى كولاپ يۈرەمسەن دەپ، شۇنداق زەڭلىك قىلاتتى. بىر نەچچە كۈن ئۇ قۇدۇقنى كولىغاندىن كېيىن، ئاخىرسىدا ئۇ قۇدۇقنىڭكى كۆمۈلۈپ قالغان، يېپىلىپ كەتكەن كۆزى ئېچىلىپ، سۇ چىقتى. سۇ چىققاندىن كېيىن ئۇ ئابدۇلمۇتتەلىپ ناھايىتى خوش بولاپ، «ئاللاھۇ ئەكبەر» دەپ، تەكبىر ئوقۇپ، ۋارقىراپ كەتتى. خۇشاللىقىدىن بۇ ئاۋازنى ئاڭلىغان مەككىنىڭ كاتتىلىرى، «ۋاي، بۇ ئابدۇلمۇتتەلىپنىڭكى ئاللاھۇ ئەكبەر دېگىنىگە قارىغان چاغدا سۇنى تاپقان ئوخشىمامدۇ» دەپ يۈگۈرۈشۈپ كەلدى. دەرۋەقە، ئۇ يەردىن سۇ بۇلدۇقلاپ سۇنىڭ چىققانلىقىنى كۆردى. بۇ قۇدۇقنى كولاۋاتقاندا ئۆزىنى زەڭلىك قىلغان، ئەخمەق دەپ مەسخىرە قىلغانلار، ئەمدى بۇ سۇغا بىزمۇ شېرىك، بۇ سۇنى بىزمۇ ئورتاق ئىشلىتىمىز دەپ ئابدۇلمۇتتەلىپ بىلەن سۇنى تالاش قىلىپ تۇردى. ئابدۇلمۇتتەلىپ، مەن بۇ سۇ ماڭا خاس، پەقەت مېنىڭ چۈشۈمدە ماڭا كۆرسىتىلدى. ئۇنىڭ ئۈچۈن مەن ئوغلۇم بىلەن بۇ سۇنى كولاپ، بۇ سۇنى تاپتىم. بۇ سۇ مېنىڭكى، ماڭا خاس. مەن سىلىگە بەرسەم ئىشلىتەلەيسىلەر، بولمىسا بۇ ماڭا خاس دېگەندە، ياق، بىزمۇ مەككىلىك بولغاندىكىن، بۇ سۇ مۇشەدىن چىققاندىكىن، ھەممىمىز ئورتاق، بىزگىمۇ، بىزمۇ سەن بىلەن ئوخشاش بۇ سۇدا ھەققىمىز بار دەپ، ئابدۇلمۇتتەلىپكە ناھايىتى قاتتىق ئەزىيەتلەرنى قىلىپ، ئاخىرى سۇغا ئورتاق بولۇۋالدى. ئابدۇلمۇتتەلىپ مۇشۇ ۋاقتىدا بىر ئوغلى بار ئىدى. ئاللا تائالاغا دۇئا قىلىپ، ئەگەر ئاللا تائالا ماڭا 10 دانە ئوغۇل پەرزەنت بەرسە، ئۇ 10 ئوغلۇم چوڭلاپ مېنى مۇشۇ مەككىلىكلەرنىڭكى ماڭا مۇشۇنداق قىلغان ئەسكىلىكلىرىدىن، ئەزىيەتلىرىدىن مېنى قوغدايدىغان ھالەتكە كەلسە، ئاشۇنىڭ شۈكرىسىگە مەن بىر ئوغلۇمنى ئاللا ئۈچۈن قۇربانلىق قىلىمەن دەپ نەزىر قىلدى. يىللارنىڭ ئۆتۈشى بىلەن ئاللا تائالا ئابدۇلمۇتتەلىپكە 10 ئوغۇل بەردى. 10 دانە ئوغلى بولدى. ئوغۇللىرى چوڭ بولدى. ئوغۇللىرى ئابدۇلمۇتتەلىپنى قوغدايدىغان بولدى. مەككىدە ھېچكىم ئابدۇلمۇتتەلىپكە تىل تەگكۈزەلمەيدىغان، ئۇنىڭغا ئەزىيەت قىلالمايدىغان بولدى. شۇنىڭ بىلەن ئابدۇلمۇتتەلىپ ئۆزىنىڭكى ئۆز ۋاقتىدا ئاللا تائالاغا مۇشۇنداق 10 پەرزەنت بەرسە، ئۇنىڭ بىر پەرزەنتىنى ئاللاغا قۇربانلىق قىلىدىغان بەرگەن نەزرىسىنى ئويلاپ، مەن ئاللا تائالاغا مۇشۇنداق ۋەدە بەرگەن ئىدىم. ئەمدى بۇ ۋەدەمنى ئەمەلگە ئاشۇرۇشۇم كېرەك. چۈنكى ئاللا تائالا ماڭا 10 پەرزەنت بەردى. بۇ 10 ئوغۇل مېنى مۇشۇنداق قوغداپ كېلىۋاتىدۇ. مەن بۇ ۋەدەمدە تۇرۇشۇم كېرەك، دەپ بالىلىرىغا بۇ ئەھۋالنى بىلدۈردى. مەن مۇشۇنداق، مۇشۇنداق دېگەن ئىدىم. ئەمدى سىلەردىن بىرىڭلارنى قۇربانلىق قىلىشىم كېرەك. بۇ ئاللا تائالاغا مېنىڭ بەرگەن ۋەدەم، دېگەندىكىن، بالىلىرىمۇ دادىسىغا ئىتائەت قىلىپ، قايسىمىزنى قۇربانلىق قىلاي دېسەڭ، بىز شۇنىڭغا رازى، سەن قىلغىن، دېگەندىكىن، ئوغلىنىڭكى قايسىنى قۇربانلىق قىلىشنى تاللاش ئۈچۈن چەك تاشلىدى. 10 ئوغۇلنىڭ ئالدىدا چەك تاشلىغاندىكىن، بۇ چەك ئەڭ كىچىك ئوغلى ئابدۇللاغا چىقتى. شۇنىڭ بىلەن ئابدۇلمۇتتەلىپ بۇ كىچىك ئوغلى ئابدۇللانى بەك ياخشى كۆرەتتى، بالىلارنىڭ ئەڭ كىچىكى بولغانلىقى ئۈچۈن. شۇنداق بولسىمۇ، ئاللا تائالاغا بەرگەن ۋەدىسىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن، بۇنى كەبىنىڭ ئالدىدا، بۇتلارنىڭ ئالدىدا قۇربانلىق قىلاتتى ئۇلار. شۇ بۇتنىڭ ئالدىغا ئاپىرىپ، قۇربانلىق قىلىشقا تەمشىلىۋاتقان ۋاقتىدا، مەككىنىڭ كاتتىلىرى، «نېمە ئىش قىلىۋاتىسەن؟» دېگەندىكىن، «مەن مۇشۇنداق، مۇشۇنداق بىر ئاللاغا ۋەدە بەرگەن، ئەمدى مۇشۇ ئوغلۇمنى ئاللا ئۈچۈن قۇربانلىق قىلىمەن» دېگەندىكىن، «بۇنداق قىلمىغىن، سەن ئەگەر بۇ ئىشنى قىلساڭ، بۇندىن كېيىنكىلەرگە مۇشۇنداق ئوغلىنى قۇربانلىق قىلىش ئادەت بولاپ قالىدۇ. ئۇ چاغدا ھەممە ئادەم ئوغلىنى قۇربان قىلىدىغان بولاپ قالىدۇ. بۇنى قىلمىغىن» دېگەندىكىن، «مەن بۇنى قىلىشىم كېرەك، چۈنكى مەن ئاللا تائالاغا مۇشۇنداق ۋەدە بەرگەن، ئاللا تائالا ماڭا 10 پەرزەنت بەرگەندىكىن، بۇنى قىلمىسام بولمايدۇ» دېگەندە، بۇنى بىر، بۇ ھىجرى دېگەن يەردە بىر كاھىن ئايال باركەن، شۇ ئايالنىڭ قېشىغا بېرىپ سورايلى، بەلكى ئۇ ئايال بىزگە بىر يول كۆرسىتەر، ئانداق قىلمىغىن دېگەندىكىن، ماقۇل دەپ، ئۇ ئايالنىڭ قېشىغا بېرىپ، ئەھۋالنى بايان قىلغاندىن كېيىن، «سىلەر بىر ئادەمنى ئۆلتۈرۈۋاتساڭلار، قانچىلىك پىدىيە تۆلەيسىلەر؟» دېگەندىكىن، «بىر ئادەمنى ئۆلتۈرۈۋاتقانغا 10 تۆگە پىدىيە تۆلەيمىز» دېگەندە، «ئۇنداق بولسا سىلەر بېرىپ، ئاشۇ بۇتلىرىڭلار ئالدىدا ئابدۇللانى بىر تەرەپتە، 10 تۆگىنى بىر تەرەپتە قويۇپ، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا چەك تاشلاڭلار. ئەگەر چەك تۆگىگە چىقسا، شۇ تۆگىنى قۇربانلىق قىلىڭلار، بۇ بالاڭلار ساق قالىدۇ. ئەگەر چەك ئوغلۇڭلارغا چىقىپ قالسا، تۆگىدىن يەنە 10نى قوشۇڭلار. مۇشۇنداق قىلىپ، رەببىڭلار رازى بولغانغا قەدەر تۆگىنى ئاۋۇتۇڭلار. قاچان چەك تۆگىگە چىققاندا، ئاشۇ تۆگىلەرنى قۇربان قىلساڭلار بولىدۇ» دېگەندىكىن، كېلىپ، مەككىگە كېلىپ، بۇ كەبىنىڭ ئالدىدا 10 تۆگە بىلەن ئابدۇللانىڭ ئوتتۇرىسىدا چەك تاشلىدى. چەك ئابدۇللاغا چىقتى. شۇنىڭ بىلەن تۆگىنى 20گە چىقىرىپ، 20 تۆگە بىلەن ئابدۇللانىڭ ئوتتۇرىسىدا چەك تاشلىدى. چەك يەنە ئابدۇللاغا چىقتى. شۇنىڭ بىلەن تۆگىنى 30 قىلىپ چەك تاشلىغاندا، يەنە چەك ئابدۇللاغا چىقتى. ھەر قېتىمدا 10 تۆگىنى قوشۇپ چەك تاشلىغاندىن كېيىن، چەك ئابدۇللاغا چىقىپ، ئەڭ ئاخىرسىدا تۆگە 100گە بارغاندا، 100 تۆگە بىلەن ئابدۇللانىڭ ئوتتۇرىسىدا چەك تاشلىغاندا، چەك تۆگىگە چىقتى. شۇنىڭ بىلەن ئابدۇلمۇتتەلىپ، «مەن ئەمدى بۇنى ئېنىق بولۇشى ئۈچۈن، ئاللا تائالاغا بەرگەن ۋەدەمدە يالغانچى بولاپ قالماسلىق ئۈچۈن ئۈچ قېتىم چەك تاشلايمەن. ئۈچىنچى قېتىمدا ئەگەر چەك تۆگىگە چىقسا، ئاندىن كېيىن تۆگىنى قۇربانلىق قىلىمەن» دەپ، ئۈچ قېتىم چەك تاشلىدى. ھەر ئۈچ قېتىمدا چەك تۆگىگە چىقتى. شۇنىڭ بىلەن 100 تۆگىنى قۇربانلىق قىلدى. ئۇنى قۇربانلىق قىلىپ، مەككىنىڭكى پېقىرلىرىغا گۆشىنى تارقىتىپ بەردى. ئابدۇللا ساق قالدى. بۇ يەردىنمۇ بىز، گەرچە بۇلارنىڭ قىلغان ئىشى، بۇلار ئۇ ۋاقتىدا مۇسۇلمان ئەمەس، بۇتقا چوقۇنىدىغان كىشىلەر بولسىمۇ، بۇ دەرستىن بىز نېمىنى چۈشىنىمىز، نېمىنى ئالىمىز، قانداق ئىبرەت دەرس ئالىمىز دېسەك، ۋاپادارلىقنى ئۆگىنىمىز. ئاللاغا بەرگەن ۋەدىسىدە ۋاپا قىلىش، باشقىلارغا، ئىنسانلارغا بەرگەن ۋەدىسىگىمۇ ۋاپا قىلىشنىڭكى قانچىلىك مۇھىم ئىش ئىكەنلىكىنى ئۆگىنىمىز، ۋاپادارلىقنىڭكى نەتىجىسىنىڭ قانداق ياخشى بولىدىغانلىقىنى ئۆگىنىمىز. شۇ ۋاپادارلىق قىپتى، ئاللانىڭغا بەرگەن ۋەدىسىگە ۋاپا قىلىپ، بالىسىنى قۇربانلىق قىلماقچى بولاپتى. ئاللا تائالا ئۇنىڭغا تۆگىلەرنى قۇربانلىق قىلىشنى ئۆگىتىش ئارقىلىق بالىسىنى ساقلاپ قالدى. دېمەك، ۋاپادارلىقنىڭكى ئەھمىيىتى، ۋاپادارلىقنىڭكى ئاقىۋىتىنىڭ مۇشۇنداق ياخشى ئىكەنلىكىنى بۇ يەردىن چىقىرىمىز. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇش ئالدىدىكى، تۇغۇلۇشنىڭ ئالدىدا بولغان ۋەقە بۇ. بۇمۇ مەككىلىكنىڭ، مەككە خەلقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كېلىشىگە تەييارلاشتىن ئىبارەت بىر ھازىرلىق، تەييارلىق ئىدى. بىز بۇ ئىككى قىسسىدىن، بىرى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ، ھاجەر ئانىمىزنىڭ، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ساداقىتىنى ئىمانىنىڭ كۈچلۈكلۈكىنى، ئاللانىڭ ئەمرىگە ئىتائەت قىلىشتىكى راستچىللىقىنى ئۆگىنىمىز ۋە ئۇنى ئۆزىمىزگە ئۈلگە قىلىمىز. ئابدۇللانىڭكى قۇربانلىق قىلىنىش مەسىلىسىدىن ۋاپادارلىقنى ئۆگىنىمىز. ئاللا تائالا بىزلەرنى مۇشۇنداق ھەقىقىي ۋاپادار، ھەقىقىي سادىق مۇئمىن، سادىق مۇسۇلمان بولاپ ياشىغىلى نېسىپ قىلسۇن. ئاللا تائالا ھەممىمىزگە بۇ دۇنيادا ئىمان بىلەن ياشاپ، ئاللا تائالاغا لايىق بەندە بولاپ، ئاللا تائالاغا ئەرزىگۈدەك لايىق ئىش قىلىپ ياشىغىلى نېسىپ قىلسۇن. قىيامەت كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شاپائىتىگە يەتكۈزسۇن. ئامىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.